مسرع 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 جمل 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 بأسمرم تسقى برهان جنبار سميناوي مبرق ساحل دحري استراتيجيو مزلا استمسرته سنسلتاو عردتات زباو جنباريوم صلاقي اب اوان مزلا كتما نقفا بمحاز نملا ساحل كوقصاصر زنبرو هنطوي نهري اب كلاي ورار اب وج معميده تخلفه سلازي ام جمرتا شعنچ عادميتن 79 عام تمرت بقول كمون ببحري بمارسا تخليا بيلو نابكندي دجنا بمئتاو نهزباو جنبار ملؤ بملؤ نمدمساس أبسالساي ورار زخفتو جنباريوم هزباو جنبار جن نتهندو تسلاي أبسنسلتاوي قوبوتات سميناو مبرق ساحل عاريدو صنعو بممكات تسلاي أبتو قولقول تدريتو نتعردتات أنك عريرو تراي كمزتمتو قبرام جنبار سميناو مبرق ساحل أبدوب سودان بمنبارو ندجن هزباو جنبارن نتي مسودان زرخب مسمرن كأندي وحسو نبرا سلازخونا دما سألاقي تحسو أصنعخا زتتحزي جنباري نيرو أردتا سميناو مبرق ساحل كاب كبابي وودغان كساب دومبوبيت دوب سودان زرقاح أمنو وحتي سنسلتاوي أخراناتن سنجروتاتن زتهنسي نيرو بأنصار زستتغسي التحزان أي وغن اتي نسراوي تزباو جنبارا خبيبو كدمسز زغتته قذيف عقمي سألاي نا إثيوبيا بتمت آتاني الزرقح اردتات مسريتو ابتفاتت نبرا بزيكاتي اب جنبار ناب اردتات زباو جنبار تسأقعو ليتمس معالت زحلو سراويتن أصوارن زتفلالي ناي دقف حيلتاتون اب دحريت اب تسطح قولاقول لميلو عسكرو نبرا سرعات درك كابسالساي كساب حمشاي ورار أبلعل زئردتات زي تخطاتالي متقعتتاتا كايدام بدحريون أبتي أوروماي صورة إرترا كبكعيو إلو نعلم بعل زفلطلو متأنا سفيح شاي ورارون نزئردتات زي نمسبار نواريحيو ترباريبوم حلمو قناي سمرن بانصارو كوادا كبيدنا يسبن نواتن كسارات سكيمو زفبلأ أبشحن شعات ميتن 83 عام تمرت نشابعي جزيه زبقصو صلاح ورار بقندو أب جنبار باركان حالن زقنعو كوان تنبره أب جنبار سميناو مبرق سحلون بمطونو ناي مناورا من قصقاس أكايديوم أب جنبار سميناو مبرق سحل زنبرا أهدوتات تزباو جنبار برجيدات 44 اسران سلستن 31 4 كمون بطولونيتات كبيد بريتين زنبرا يخون مبر أبزو كل ورارات زباو جنبار بزيكا كلاشين مسنقحات زوننو كالع عبعدكي أين بران زمناو صوار سرع الدرك مريت يفحر قوبا يفرس أقراب يبرس فترات كايت سنت نتقارالاي كدم سسون ليتمس معالتي كم ماي يزنبوم نقحاتن تقارالاينجن فتسماي تفقون نقحات كوحو فنكلو هيوت زريئيوم نقحات نمسترات على إسر سيرون زنبب حيل بمقانو نإنباتات تمكحتقا مكيتو ويوم أب حمبرتس على آتيو كيا سريحوم أب تقوانة دمايا مسرع جمل أب كبد الدرق زعطوات اتقزي كم زيز نبرام دحر صلاح تورار نحاسي شحن شعاد تميتن 83 عام تمرتها بليوم مسرع جمل كوتا ليتي قلباب جيرا تبقست أبالاتا صحية ولده ورد موغوس يمان خيدانه عندو كورنا ورم تا مسرع تلقوخان من فتسام ساعشون منتناي مشت نقلت حلافي تقرالاي اسم اللاش قبر مسكال ود حابتي بسناي من نيوتيغا أفاني ووم اتقعزو كم معراباو صادف دومبو بيت نبدو بسودان وحاتيت موراد نبرام أب إجرو حاتيت مسبوصحو
ኣብ ከባቢ ቃሩራ ሱዳን ዝሰርሕ እስጢፋኖስ እዛዝ ዝበሃል ኣባሎም ጫዓይ ገመል ቀሪብሎም ጸንሐ ናይ ሜዳ ክዳውንቶም ቀይሮም ከምቲ እስጢፋኖስ እዛዝ ተኸዲንዎ ዝነበረ ጀለብያ ከዓ ተኸድኖም ኩፍየትን ዕማን ድማ ወደዩ ኣለባብሶም ንህዝቢ ተኸባቢ ከም ዝመስል ድሕሪ ምርግጋጽ ጉዕዞኦም ቀጸሎም እስጢፋኖስ እዛዝ እናመርሖም ጎመሎም ሒዞም ናብ ሰሜን ሱዳን ገጾም ከዓ ኣቕንዖም እስጢፋኖስ ጥቓ ቃሩራ በፂሑ ክሳብ ዝፍለዮም ብሓደ ተጓዓዙ ካብኡ ግን ገመል ዝሓሚሻዮም ደብሶ ጊሮም ካብ ቃሩራ ኤርትራ ንየማን ከዓ ነዊሕ ተጓዓዞም ንቃሩራ ንደቡብ ገዲፎም ንሰሜን ነዊሕ ምስከዱ መሊሶም ኣንፈቶም ንደቡብ ቀይሮም ናብ መሬት ኤርትራ ኣተው ጎላጉል ሰንጢቆም ከዓ ናብ ከባቢ መባኣ በጽሑ ከምቲ ርዱእ ካብ ከባቢ ዶምቦቤት ናብዚ ቦታ እዚ ንምምጻእ ኮለል ኣይመድልየን ካብ መበገስ ቦታኦም ብቕድሚኦም ዘሎ ድፋዕ ቆሪጾም እንተዝሰግሩ መገዲ 4 ሰዓታት ጥራይ ከዓ ምኾነ እንተኾነ ግን ኣብ ሙሉእ ሰሜናዊ ምብራቕ ሳሕል ክሳብ ዶብ ቃሩራ ማዕረ መጣምቲ ድፋዕ ተጋደልቲ ድፋዕ ናይ ጸላእ እውን ኣደልዲሉ ነይሩ እዩ በቲ ድፋዕ ሰሊፍካ ምእታው ዝከኣል እኳ እንተነበረ ብድሕሪኡ ኣሰርካ ቀልጢፉ ክልለ ስለ ዝኽእል ግን ኣይተመርጸን ኣብቲ ስራሕ ስንቂ ስለ ዘድልውን ገመል ጽዒንካ ምሕላፍ ዝከኣል ኣይነበረን መባኣ ቀላይ ሑፃ እዩ ሓንቲ ጸጸር ኣብ ቀላይ ሑፃ ወዲቓ ከዓ ክትረኽባ ኣይትኽእልን በዓል ፀሓዬ ኣብቲ ባሕሪ ሑፃ ተሰትዩ እቲ ቦታ ቀላጥ ጎላጉልን ብውሕጅ ዝተባሕጎገ መሬትን ነበሮም ብዘይካ ቆጥቋጥ ኣሻኽጫዓ ከዓ ካልእ ፍጹም መጽለሊ ዝበሃል ኣይነበሮን ህቦብላ ካምሲን ዓውዲ እዩ እቲ ቀንዲ መዕቆቢ እቲ ብውሕጅ ዝተጨደ መሬትን ንቑፅ ሩባታትን ነበረ ብስዓት ደርግ ነቲ ኣብ ግንባር ሰሜናዊ ምብራቕ ሳሕል ዝነበረ ዕርድታቱ ክሳብ ቃሩራ ብሰንሰለት ሰራዊት ረቕርቖም ኣብ ቅድሚ ድፍዑ ከዓ ዝተፈላለየ ዓይነታት ፈንጂ ዘርእይዎ ስለ ዝነበረ ዳርጋ ስክፍታ ኣይነበሮን ብዘይካዚ ኣብቲ ሰንሰለታዊ ዕርድታት ካብ ጫፍ ናብ ጫፍ ምንቅስቓስ ተጋደልቲ ዝከታተሉ ሓበሬታ ዝእክቡን ዝህቡን ምኩራት ኣሃዱታት ስለያ ጸላኢ ከዓ ነይሮም እዮም ብድሕሪ ዝተሰርዐ መካናይዝድ ብርጌዳት እውን ዘተኣማምን እዩ ነይሩ ነዚ ብሰብን ኣጽዋርን ዝመልአ ዕርዲ ከይተሰምዐ ዝሰግር ሰብ ይትረፍ ዕፉን ከምዝየለ እምነት ነበሮ ጸላኢ እታ መስርዕ ገመል ዝተንቀሳቐሰትሉ ኣብ ውሽጢ መስመር ጸላኢ ዝርከብ ጎላጉል ግን ካብ ሓለዋ ናይ ጸላኢ ናጻ ነበረ ፀሐየን መስሩዑን ብዝሒ ኣታሕዛ ቦታን ምንቅስቓስን ኣብቲ ከባቢ ዝነበረ ሰራዊት ጸላኢ ምጽናዕኻ ቀንዲ ተልእኾኦም ነይሮም ገባር ምውዳብን ምምልማልን እውን ሓደ ካብቲ ዕማሞም እዩ ኣብቲ ከባቢ ዝነበረ ህዝቢ ቋንቋኡ ትግረ ኮይኑ ኣባላት ናይታ መስራዕኻ ምልክት ቋንቋ ትግረ እኳ እንተዘይነበሮም ደርጎስጎስ ብምባል ግን ቁሩብ ይፍትኑ ነበሮም ልዕሊ ኩሎም ናይታ መስርዕ ግን ዕንድኩርን እቲ ገመልን ይፈልጡም ምኽንያቱ እቲ ገመል ወዲ ከባቢ ዕንድኩርካ ኣቐዲሙ ኣብቲ ከባቢ ስለ ዝሰርሐ መባኣ ኣዝያ ኣገዳሲ ቦታ እያ ነይራ ኣብቲ ከባቢ ማይ ኣብ ኣጥራይ ዝርከብ ኣብቲ ካልእ ቦታ ናብ ድፋዕ ጸላኢ ተጸጊዕኻ እንተዘይኮይኑ ካብ ቋሩራ ክሳብ ማህሚመት ማይ ዝበሃል ኣይነበረን እዛ ማይ ዝነበራ መባኣ ሰይድና ኢብራሂም ዝበሃሉ ናይቲ ከባቢ ውሩይ ሰብኣይ ዝቕመጡላ እያ ነይራ ሰይድና ኢብራሂም ብኽእለቶምን ጥበቦምን ፍሉጥ ብምንባሮም ሰባት ብብዝሒ ካብ ጸላኢ እውን ከይተረፈ ናብ መባኣ ይመላለሱ ነበሩ እቶም ሸኽ ዓብን ፍሉጥን ብምንባሮም ትምህርቲ ቁርኣን ዝመሃሩ ዝሓመሙን ዝተፈላለየ ሽግራት ዝነበሮምን እዮም ዝመጽዎም ዝነበሩ ስለዚ ከዓ እቲ ቦታ በቐጻሊ ሰባት ዝንቀሳቐሱሉ ቦታ ነበረ ወዶም እውን ብናይ ኣቦኡ ክእለትን ስልጣንን ስለ ዝኽበር ንዕኦም ተኪዩ ዝሰርሓሉ እዋናት ነይሩ እዩ እቶም ሸኽ ሓሙስ ሕሙማት ስለ ዝርእዩ ሓሙስ ሕልፊ ኩለን መዓልታት ብብዝሒ ሰብ ተአንግድ መዓልቲ ነበረት ነታ ምንጭ ማይ ከዓ ብዙሕ ሰብ ክጥቀመላ ይውዕል ለይቲ ግን ውሕዳት ሰባት እዮም ዝመጽዋ እታ ቦታ
نمسرع جمل أزي أقداسيت نبرت ماين بعبيقها بزح سبن ببزحي حبريتا زركب اللابوتاقا كونت اللوم مسرع جمل هلاوي آخي تفلته التدولي حبريتا نخط اكب لعول تنقاق الزدليو قداي نيروم سلازقونه التعرفو اللبوتا كابت ماي زنبور أصبي غزر حاقه مرسط ماي كدلن كلاخا بليتي جمل حيزا تورد أبالات مسرع جمل مس أحدهم التراخبهم PRC راديو ركب نبرتهم إذا راديو زيا متني نيسرحهم نبرت عباي بمقانا سلاقي بقطرن تمسيوم تسكيمم ما كم دلهم كنقساقسو سلازي كولغن حدقا انتقات امون ابيت سلاقان خيت ودق تقبيرا التوعل مستقبرت حمد كياتوا قديفوما ابزخدلون تقبيرا خدقني زخلا بحاسين ستسرحه فولي صندوق نيروايم معالتاوي ازم مسرع بوتاي قيايرو بمنبارهم ليتي سرح مسحادرلا وقحتها مقبرئا قدقواد يفعرلا نبارهم أوشت مسمر تسألائي قدقواد كعيدكا مقبار ناتوح لنتن بلحاتن نيروايم بسنك هندبتاوي من قصقاس تسألائي كابقا خرحقو سلازقولو مستملسو بقليلو خرخبوا كخولو نبارهم بأنس أرخا تسألائي نابت خبابي انت تنكساقيسو أسب كركباي نبارون سلازي قدقواد كعيتهم نتقدم زوجون دحراي زوجون حمد بتنقاقه كستبهللو نيروم مئنتخم مساسل نتا راديو مسقبر وادما بتي موداتا زوص جميروم حمد اب قدقوادو مليسوم نتبوتا يمساسلو نبروم صلاقي نابت خباب وفيرو قديفومان تخيدوم مستملسو بوتا خيطفومكا حدا قوام ملكت بكومباسا مازينوم مللي مزجيبوم يخدو نبروم كل جزيه زم أبالات نايزا مسرع أبزو علو أي حدرونيم زنك أساقصلو مجدن زسرح البوتان إن غيايريم سرحهم زسالو تزنبروم مشت مسمع كلايم أزازي مالت مسبع الود حبتي حبريتا يلوها وطوم ما بقى أمونغو مهميمتن كارورانيا التركب أمونغو زن كلتو أشتا زلو رحقتكا أستات 48 كيلومتر أبيليوم ما بقى أبحمرت صلاة تركب بوتا بمنبرا بكل وجن معسكرات صلاة كبيبوها زنبرة بوتا كأن عرض صلاة كاب ما بقى بزوح رحق عين بران كم ما بقى نم إزاز صلاة زنبرة أوجتون كربايا أبقى زنبرة معسكر صلاةون كبقى بزوح رحق عين بران بزي مغنيات زيز تفلالي نتفتات زكايد هزبن سراويت صلاة بزقولا قلزيو زملالس نيروم مسرع جمل كابت صعوق من قسقاز زنبر خبابي رحق إلا أبقودا قدي تحبئة توعل نبرت ازي معالتاو تقبارايون بقطري بستفلالي مغنيات دفع صلاة بسيحوم مسواتها درات صلاة تراخيبوم حبريتا زمصو ودباتون نيروم مايم كل سراح أبالات مسرع جمل بليتي نيروم نابتو بوتاخاتون كلو كمتم أبتخبابي زنك أساقصو واتهادرات يخدون سلزنبرو بلايتي كزاورن كلو بكدادنا أمكونه بجام أمن كيل الليو زسك فاين ورمن نقوم لهم كمو عليهم أرحيقهم زبلع أبزر كبولو محاورو آسيروم فنيم ويوعلوم جنكا أما عديم يكتاتلو ويم مشت نتزرخبو حبريتا بريديو يلوخون ممرحقا يقبولون سلازغونه ليتون دكاست بحال أين ورطومن زعرفو لغزي انت نورم كاتريوم نزيقاون بترى حلوان ناوصو أعرفهم يوعلوم أبالات مسرع جمل أبصعوق سراح تسأميدهم كأنيوم دحري 10 معالتات سنقوم ودوم سرحهم كونتات سألاء مكتتالن نمت قاعتن مسججار حيل سألاء بجبط مفلاتن سلزنبره نخوصو زهو خماي نبرن صوصوين أخلن حبريتا كرخبو سلزنبرم سنكي بمودوم ترايكا نبوتهم كمولوسي مرصون نحرق بقاتهم نورد موغوس نبقى الروا السودان كيدو كاب ستيفانوس إزاز سنك خمس كسردو تسمامعوم أبقى الروا السودان نابز نبري بيت صحفة زباو جنبار نمبصح جدن بقى الروا إيرترا مسجار يدليو نبرام
እትጉዕዞ ርሑቕ እቲ መገዲ ድማ ሕፃ ብምንባሩ ንወዲ ሞጎስ ውልቃዊ ጥበብ ዝሓቶ ጉዳይ ኮነ ኣብቲ ወቕቲ እቲ ሰሜናዊ ሳሕል ብርቱዕ ሙቐት ስለ ዝነበሮ ዝነውሐ ጉዕዞ ብለይቲ እዩ ዝዕመም ክሳብ ጸላእ ዝነበሮ ዝሰግሮ ከዓ ናይ ጸላኢ ወተሃደራዊ ክዳኑ ተኸዲኑ ብለይቲ ይንቀሳቐስ ቀትሪ ጉዕዞ ክቕጽል እንከሎ ድማ ከም ህዝቢ ናይቲ ከባቢ ሰደሪኡ ይኽደን ስንቂ ግን ፍጹም ኣይነበሮን ዝርካበን ስንቆም ምስ ብጾቱ ክፈላለዩ እንከለዉ ተደሪሮምን እዮም ሓዲሮም ከም መተርከሲ ጎረሮን መግብን እተገልግሎ ግን ቁሩብ ሽኮር ዝኣተዋ ብራሾ ማይ ኔራትያ ባዕሉ ሓላዊ ነብሱ ባዕሉ መራሒ መገዲ ምስ ሙሉእ ተስፋኻ ንቕድሚኡ ነቐለ ወዲ ሞጎስ ኣይክእሎን እየ ንበይነይ ከመይ ገይረ እንተጸገመንኸ ዝብሉ ስግኣታት ነውር እዮም ኣብቲ እዋን እቲ ንተጋዳላይ ሕቶ እንተለካ ንነፍስኻ ሓቲትካ ባዕልኻ ኢኻ መልሲ ትፈጥረላ ተጋዳላይ ኣብ ተመክርኡ ባዕልኻ ግድል ናይ ምፍታሕ ንቕሓት ኣጥሪ ነበረ ፀሓየ ብወገኑ ሳልሳይ ርእሱ ኣብ ርእሲ ጥሜቶም ወዲ ሞጎስ ንበይኑ ብምኻዱ ከቢድ ስክፍታ ነበሮም ግን ክልተ ርኢኻ ይከውን እዩ ንወዲ ሞጎስ ዝኾነ ሽግር ይግጠሞ ኣካል ናይቲ ኣብ ቃልሲ ዘጋጥም መሰናኽል ገይሮም ወሰድዎ ሸቕሎቶም ግን ኣይተረፈን ንወዲ ሞጎስ ኣብ ዘፋንው ላለይቲ ሬድዮም ከፊቶም ነቲ ኣብ ግንባር ዝነበረ ኣዛዚኦም ሓበሬታ ከም መሓላልፍሉ ኣምሰዩ ካብ ኣዛዚኦም ከዓ ጸላኢ ብዛዕባኹም ሓበሬታ ረኺብሎም ገመል ዝሓዙ ለይቲ ማይ ዝወርዱ ሰባት ኣብቲ ከባቢ ክንቀሳቐሱ ተራእዮም ዝብል ሓበሬታ በፂሕዎ ኣሎ እትብል መልእኽትኻ ተቐበሉ እዛ መልእኽቲ እዚኣ ዘዛኒ ትሕዝቶ ይነበራን እንተኾነ እቶም መስርዕ ገመል ፍጹም ኣይረዓዱን ምኽንያቱ ከምቲ ንሳቶም ካብ ጸላኢ ሓበሬታ ዝምእርሩ ጸላኢ እውን ሓበሬታ ንምርካብ ከም ዝጸናጽን ይፈልጡ እዮም ስራሕ ስለያ ከምኡ ስለ ዝኾነ የግዳስ ካብቲ ብዓይንኻ ርኢኻ ዘይውዳእ ሰፊሕ ጎላጉልን ባሕሪ ሑፃን ፍሒሩ ከውፅኦም ተኽእሎ ከም ዘይነበሮ ገምጊሞም እዮም ስርሖም ዝቐጸሉ ሓደ ዘሰክፍ ጉዳይ ግን ነበሮም ጎመሎም ብጉልበቱን ዝነበሮ ምልክትን ካብቶም ኣብቲ ከባቢ ዝነበሮ ኣግማል ቁሩብ ፍሉይነት ነበሮም በዚ ድማ ዝያዳ ጥንቃቐ ንኽገብሩ ጸላኢ ክሳብ ክንደይ ጠርጢርዎም ምንባሩ ካብ ምንቅስቓሳቱ ከስተብህሉ ተረዳዲኦም ከዓ ስርሖም ክቕጽሉ ወሰኑ ኣጸቢቑ ዘሰክፍ ኩነታት ምስ ዝረአ ካብቶም እሙናት ውድባቶም ሓበሬታ ከም ዝመጾም ተኣማመኑ ወዲ ሞጎስ ዝኸደላ ለይቲ ንበዓላ ክትብል ወግሐት እታ ሬድዮ ከም ቀደማ ኣብ ጉድጓድ ተሰትረት ቀትሪ ርክብ ክገብሩ ስለ ዘይክእሉ ብዛዕባ ወዲ ሞጎስ እናሓሰቡ ኣብ ንቕጽሩባ ኣብ ቈጥቋጥ ተጸጊዖም እናተዋዘዩ ምንቅስቓስ ጸላኢ ክከታተሉ ኣብ ሓለዋ ከዓ ወዓሉ ምንቅስቓስ ገመሎም እናተኸታተሉ ካብ ከባቢኦም ከም ዘይርሕቕ ገበርዎም ፀሓይ ክሳብ ተዓርብ ዝኾነ ኣገዳስ ሓበሬታ ኸ ኣይረኸቡን እታ መዓልቲ እቲኣ ኸ ዝነውሐት ኮይና ተሰማዓቶም መሬት ክመስየሎም እሞ ከም ልቦም ክንቀሳቐሱ ጸልማት ከደኖ ነቲ ከባቢ ኣጸቢቖም ክፍትሹን ንውድባቶም ክረኽቡንካ ንዓራርቦ ፀሓይ ብዙሕ ተመነይዋ መበል 11 መዓልቶም ኣብቲ ቦታ ከም ዝሓለፋ መዓልታት ኮይና ሰዓታ ሓልያውን ንሳውን ዓረበት ብድረኣ ዝተዋሃቦም ሓበሬታ ኣብ ግምት ብምእታው ከባቢኦም ብልዑል ጥንቃቐ ድሕሪ ምፍታሽን ምጽንጻንን ሬድዮም ከፊቶም ምስ ሓለፍቶም ተራኺቦም ዳሃይ ሕድሕድ ተለዋወጡ ድሕሪኡ ናብ ጥቓ መባኣ ተንቀሳቒሶም ዘድሊ ሓበሬታ ኣኪቦምን ምስ ገለ ውድባቶም ተራኺቦምን ከባቢ ሰዓት 4 ወጋሕታ ናብ መውዓሊኦም ተመልሱ ኣብታ ዝተመልሱላ ግዜ ድማ የማነ ኦፕሬተር ካብ በዓል ወዲ ሓብቲ ጸላኢ ክመጸኩም እዩ ዘለኩም ምርጫ ዝገበርካ ጌርካ ምውፃእ ጥራዩ ዝብል ህጹጽ መልእኽቲ ተቐበለ በዓል ፀሓየ ነዚ ሓበሬታ ምስ ተቐበሉ መኺሮም ክውስኑ ሓንሳብ ኮፍ በሉ ብሓባር እቲ መልእኽቲ ኣቐዲሙ ምሸት መጺኡ እንተዝነብር ጸልማት ከደኖ በቲ ዝኣተውዎ ክምለሱ ዕድል ነበሮም ወጋሕታ ስለ ዝተሓበሩ ግን
ብኡ ክወፁ ዝከኣል ኣይነበረን ጸላኢ ክጥርጥሮ ዝኽእል ኣንፈት ኣብ ርእሲ ምንባሩ ብርሕቐት እውን ነዊሕ እዩ ዝነበረ ኣብዚ ቃልዕ ነዊሕ ጉዕዞ እዚ ጸላኢ ክርክቦም ከም ዝኽእል ስለ ዝገምገሙ ንሱ ፈጺሙ ናብ ዘይግምቶ ኣንፈት ክኸዱ ከዓ መረፁ ኣብ ክንዲ ናብቲ ዝኣተውሉ ኣንፈት በንጻሩ ናብ ገማገም ባሕሪ ገጾም ክንቀሳቐሱ ወሰኑ ጸላኢ ደድሕሪኦም እንተሰዓበውን እቲ ዝኸውን ዳሕራይ ዝፍለጥ እቲ ዝወሰድዎ ምርጫ ገምገም ባሕሪ ንሰሜን ከይዶም ደብ ሱዳን ምስጋር እዩ ዝነበረ በዚ ኣንፈት እዚ እውን እንተኾነ ኣብ ቃሩራ ናይ ኤርትራ ማዓስከር ጸላኢ ስለ ዝነበረ ተኸታቲሉ ክስዕቦም ወይ ኣድቢ ክጸንሖም ልዑል ተኽእሎ ነይርዎ እዩ እቲ ዝኸውን ክኸውን ግን በዚ ዳሕራይ ዝመጽእ ሓሳብ ክብገሱ ተዳለዉ ተኣውራ ዘሻቕል ጉዳይ ግን ጉዳይ ወዲ መጎስ ኮነ ቃሩራ በፂሑ ኣይበጽሐን ዝፈልጥዎ ኣይነበሮምን ኣብ መንጎ መኻልፍ ኣጋጢሞ ከይከውን እኳ እንተተጠራጠሩ ነቲ ስክፍታ ዘፍኩስ ሓበሬታ ግን ኣይነበሮምን ሽዑ ንግሆ ክምለስ ነይርዎ ቆጽሮኦም ንሳቶም ግን በቲ ዝተዋህቦም ህጹጽ ሓበሬታ ካብቲ ቦታ ከልግሱ ተገደዱ ወዲ ሞጎስካ መራኸቢ ሬድዮ ወይ ካልእ ኣይነበሮን ወዲ ሞጎስ ብሰላም ኣብ ወዲ እዛዝ በፂሑ እንተተመሊሱ ጸላኢ ከይሕዞ ከቢድ ሻቁሎት ፈጠረሎም ነዞም ብጾት መስርዕ ገመል ንሓደ ካብቶም ውድባት መሳርሕቶም ድሃዩ ክገብርን እንተመፀ ኣንፈት ጉዕዞኦም ክሕብሮን ተላብዮም ገመሎም ሒዞም ወጋሕታ ንሰሜን ገጾም ነቐሉ ኣጸቢቑ ምስ ወግሐ ኣብ ገማግም ባሕሪ ኩሩፍ ዝበሃል ኣኻውሕ ኮራል ዘለዎ ቦታ ስለ ዝበጽሑ ነቲ ኣኻውሕ ከውል ገይሮም ገመሎም ኣብሪኾም ኣብ ጁባታት ናይቲ ንኣሽቱ ኻውሕ ተሸጒጦም ኣስገቡ ከባቢ ሰዓት 10 ረፋድ ጸላኢ ክስዕቦም እናተጸበዩ ወዲ ሞጎስ በቲ ሕድሪ ዝተቐበለ ልኡኽ ተመሪሑ ስንቂ ሒዙ ኣርከቦም ኣዝዮም ከዓ ተሓጐሱ ካብቲ ስንቅን ላዕሊ ገጹ ምርኣይ መግቢ ኾኖም ወዲ ሞጎስ ናብ ብጾቱ ካብ ዝሕወስ ሰዓት ኣብ ዘይመልእ ግዜ ግን ወታደራት ደርግ ብእግርን ኦራልን ኣብቲ ጎልጎል ፈሰሱ መስርዕ ገመል ድማ ኣብ ከቢድ ወጥሪ ኣተወት እቶም ወታደራት ኣሰር ስለ ዝጠፎም ኣብ መንጎ ዕንይኒ ይበሉ ጸኒሑ ዝመርሖም ዝነበረ ናይ ትግንባር ናይ ስለያ ሓላፊ መሪሕዎም ንገምገም ባሕሪ ገጹ ነቐለ ዕሉል ከዳዕ ወዲ ሃገር ብምንባሩ ዝያዳ ኩሎም ንመሬት ደኒኑ ኣስር ሃሰስ ክብል ነቶም ወታደራት ኣብ ትሕትታ መራር ፀሓይ ቆለዎም እዚ ሰንካም እዚ ናብኦም ገጹ እንተመጺኡ ንዑ ቀቲልካ ተዋጊእኻ ምስዋእ ምዃኑ ትምርጫ በዓል ፀሃየ ዝወሰንዎ ባህሪ ስርሖም ሓበሬታ ምእካብን መጽናዕቲ ምክያድን ጥራይ ስለ ዝነበረ ተኽሱ ክኸፍቱ ዘፍቅድ ኣይነበረን በዚ ምኽንያት እዚ እቲ ስራሕ ልዑል ዓቕሊ ዘይምርባሽን ምስትውዓልን ዝሓትት ነይሩ ኩሉ ግዜ ሰላይ ዓቃል ዘይርበሽ ክኸውን ኣለዎ ኣብ መወዳእታ ህላዊኦም ኣብ ሓደጋ ዘውድቕ ኩነት እንተተፈጢሩ ግን ካልእ ምርጫ ኣይነበሮምን በዓል ፀሓየ እቲ ሓላፊ ስለያ ክዕገርግር እንከሎ ብርግኣትዮም ዝከታተልዎ ዝነበሩ ኣብ ቅድሚቲ መስርዕ ገመል ተሸጒጦምሉ ዝነበሩ ኻውሕ ሳዕሪ ገምገም ባሕሪ ዝመስል ቆጽለ መጽሊ ግንድዕን ህጩም ዝበሃል ኣእዋምን ነበረ ጸላኢ ኣሰሮም ዝጠፍኦ ኣባላት መስርዕ ገመል ነቲ ሳዕሪ ተጠንቂቖም እናረገጹ ናብቲ ኣብ ገምገም ባሕሪ ዝርከብ ናይ ኮራላ ኻውሕ ስለ ዝተጸጉዑ እቲ ዝነበርዎ ቦታ ካብቲ ጸላኢ ዝድህሶ ዝነበረ ንወገን ደንደስ ባሕሪ ቁሩብ ርሕቕ ኢሉ እዩ ነይሩ እቶም ከም ሃዳናይ ከልቢ ጨና ክሽትቱ ኣሰር ከናድዩ ሃነፍነፍ ዝብሉ ዝነበሩ ወታደራት ጸላእን መራሕቶምን ኣብቲ ዝበጽሑ ከባቢታት ደኒኖም እናፈተሹ ንመሬት ወለድያ ክብልዋ ወዓሉ ጽቡቕ ኣጋጣሚ ኮይኑ ግን ካምሲን ክነፍስ ስለ ጀመረ ዘጠራጥር ዝመስል ኣሰር ምርካቡን ኣጸጋሚ ኾኖም ነቶም ጸላእቲ ወታደራት ጸላኢ ኣብቲ ጎላጉል ሃሰውሰው ካብ ምባል ሓሊፎም ናብ ደንደስ ባሕሪ ኣይቀረቡን ብማዕዶ ከቋሙቱ እንተፈተኑውን እቲ ቦታ መሕብእ ዘለዎ ኣይመስልን ዝነበረ እቶም ወታደራት እናዓገርገሩን ከለዉ
مسرع جمل كابتز نبرتو معي أي بلتن دحرتي كنتو هادن مكاين أنفتن نابقى الراجرن كجعراخا جمرا اتهم بصحايز لهلوه والتهدرات تسقيلهم منكا نقرا قصهم تحنببون مسرع جمل كاب هادن تسلاي دحنت ملو ليتي خقوعزون كتري اب تحت ازيا مرار صحاي اب دندس بحر تحابيهم بكامسين حمد كدفونو زوعالو أبالات مسرع جمل اتم والتهدرات مسرح عقلهم نابتي سفيح ماي بحري النات أموتو اتماي نتزو على صحين دورونان مزحالن محسابن كون اللهم تمنيوم جن نقول روما تركز خونه مزحال نفسي كم زي كون يفولت يوم نيرم ماي بحري دحري ساعة 4 نايمشت زحل نفاس بحري كنفس سلت جمرجن بب غروب مقات الناس حاله تنفاس زملس كونتات أيركا أركبام نويح كيس أنها دما سألماتن قرن الصعبة بس دما مسرع جمل كابتي قراري جما جم كي تهوخو كإلا يكمز نبرم وصنوم اتي كاتري كعجر زو عليه أصبيغم زفلطوه علول إرتراو خداع نتبوتا أصبيغو سلزفلطو بسطور يكتاتلوم كيهلو كرقاقو صخا نبرام زنان مركاب بزح زصعر بسرعة درك لعلتا أمان نزنبرو مكوح سب مخوانيوم زفلطوام نساتهم زكتاتلون نسو زكتاتلومن بمنبارخا كأند متهالالختي أبتخبابيم نيرام انت خوينلو بتمكعتي تسأناتيو كحزوم كمزدلي أي ساعتوون أبصرحهم كأندي مقات أمتم كم أزا أمسولو سباتيم نيرام سلازخونه كابت دندس بحري كأدمي مبقاسهم بربعة مآذن فحيلهم حتير دهساس قبروم زسكف نجر كم زي نبرة أصبيقهم دحري مرقاز دما زو علوة ميت نمعنقال رز تطقوم إذن إنا قبرون كلو مستي أب جنبار زنبرة حلافيهم بريديو تراخيبهم دهي حد تلواوتهم دحري درار دما جمالهم سعيبهم نمعرب نمري السودان قصقصوم ملؤ ليتي كقعازو حديرهم صحي مسبرقاتون كفايبولون نمالتو أبحد بوتا قرب دقائق عرفهم جلبيهم تخدينهم ملؤ معالتي كيلو علم عراربو نابتا مبقسيتهم بصحهم وحاتيت مسبصحو جمل نابوانو نساتهم كا نابوصتهم نابودبهم تتصنبروم تلأخونا إذا أبدحر مسمر تلاقي أبحمبرت دجن نعسر تخلت معالتات تشقويتا نعقب مسبن أصوارن التحزابوتان تلاقي بتبراري حبريتا زيكونه بأكل تعذبا نلعلوي أكل أقدس حبريتا زسنقات مسرع جمل أبتزبوا جنبار كفتمو زود تنزنبره عبيو التهدرا وسرحيت أبوركوتا قليل أين بران أمد لو متقعتي نمدم ساسوك أو إذن مفراس جنبار سميناو مبرق سحلنكا حبريتا مسرع جمل كم عبي موكسي نبره أزيو تقام حبريتان مصنعتن سليا زبال كم زيوم سليا زبوا جنبار حرنتي إرترا تفتصمه